حرسيل كان لغا تردي غاني نعقو باين عهو نابلكو يس محرشا زلو يتبل قال كله قبري دحان شو مو من كتب لنا جديدة وي انا بتاشميته قرب سقط الله شم تردي محمد جابر نبلا لنا حسينا لنا محمد جابر اتازود ارغوميتا محمد انت ينابغاش طرح دوسدك አይደለም በቴን ወድጋሽ እንዴት ፈይተል ካና መቸስ ንባሉ ድጀጋኑ ከተحرق لي حج كمو غيرካ ዋዳ ሰርፕራይዝ ኮይነ ኮንሶል ገለሲ والله ቆጣፋክ هو جديد حوي እንኳን አንጸናሕካሙ ብራዘር حزمك عاركي امثيلك لا عزك يا وصرك امثيلك بوليتيكا صرحت بوليتيكا يكون جديد حوي حرسيل كان لغا تردي غاني نعقو باين عهو نابلكو يس محرشا زلو يتبل قال كله قبري دحان زعبو يتطرطر قلع عينت غير حارسي هو شو مو من كتب شو مو من كتب لنا جديد حوي انا بتاشميته قرب سقط الله شم تردي محمد جابر نبلا لنا حسينا لنا محمد جابر اتازود ارغوميتا محمد جابر يخيل كنت هو صاحبي محمد جابر ولا تجابر انا عباس جديده ولا تا مجمره دحناي كريستيان جبر اب كلاي دحناي مسلم تجبر ان شاء الله دحان سقمينا إيش الله يس تبارك الله هجي جديدة أدلني يا خناي بحكي تعال أدلني يا خا لك كل التوالد ما بدحريو تسرعين على أبجزها لا أنا ميكان خو معين باريت بلين أنا خمسة حتى قندر بعتي دام نسيلك خمسة قد لا كده بدو تعال صار أنا جرس ناي بتنهاتي زنقرك زلون زي نهاتي أبتها جراو خلها كو معاتي خاتي خيا وا تاي زارب الله كجر مكا كنديرنا نستغى أفتنا نحبها نبخ متسيد حن مسوكو دمو تنكفن زلزل أنا أبناء مسلم إن حجك سوا 4 في القديس أجمع بلو ولا حن أو في كذي كنا أبسترانا هم يلنا أبهرنا هم يلنا أبصاه كم يكونن حجي أبصاه يلون كون جورس بتعمل رير وحدي تحرك تايسك السجود ده صباحها ميكاركي كم بعل السخاوة تزي بركزي قالوا بزحات سبيتين كلهم سبيت قلعة ويلي متربيون كم كابسل 4 حمش ولا انت هاتلهم تتكم دربي دبلون سبيتين كلات نفط هاو كم موسيقى وانا هنگا مراكم انا عايش ترى دي غاني اجي قالوا دي كنكا خمسي سنات تو ماتش اب ساو مالتي اب سترانا حجي فازري حتى سيدو حقهم حفظاتهم اوكي جلس نفسي انا واحد كصبر جديده ودي اسران حموشه شديشه شعتن كتخوني خمش حد ترانجيت شنو الساق ولا 10 شعات عامت كتصبي اخا قدن ولا 10 شعات توكل على المعدد 10 شعات 10 شعات ديا ولا انت اذا 10 شعات سمعي 10 شعات قلقل يبلون يرمسي هذا شافهم الديام هنا اوكي مو قال 10 شعات ندحر كوينا دام وانا حنت تاي مو صقمالو كلا انا دما قال 10 شعات عامت قلقل مسولوسي هاي جديده حويسي ستاي قبراني دحاني لبامي قليله نو عامت كصبي ايوات قليله نو يا قال 10 شعات ندحر كوينا كن ولا حنتي صقم يبلون بتعمي ما عندك قرات كتحرسون قال لها بالعلى وادي حايش ولا فتحت لك الجمره هو زي قرصوناي ما تجري داوي زي قرصوناي مبر قرات بلا علي هذا جمر كايو صبو لا كانوا حطتاتي لي درجه مسحتي يوم يوم بلا على الجمره والله هاي بلد دخل صبو سقدا كده حفتي كمو ها ناي اندي اي يلا خلان زياس ويلي ولا حنتي اي تفلتي يوني يا اي فلت انا ولا كيك عيني
ودا زياتريا فين تورك على خصبه معاد يا ميكاوي بحكي قالقاش يا دما أنت منفس كأن كنقرأ كجديدة أنا منتهي نابقاش طرح دوس دكادلو بتين ده ودقاش اندعيتها في تلك أنا مجلس نبغى نود جاكانو كتحرق لي حج كمو غيركا what did you لا ولا استاذ كوسو مش تمزح دي بالورد زبل ورزا قمشي بسكو قبر ما يقبرن كوي ترى دي غني سبيتك انا خمس قهر تقوم بقى انا خمس بل كم تقول انا حركنا عندي قوي دلو حجي ده حد قدفوا بتاع حنت بوليتيكا لا خلا نيبل ليزيك كيلو ساعه صاحب قديم ناي قديم ما تانا ركاميكي اساسي كابزن غدا تيك توكرات كابزن ناي جنبارات كاي مزم ناي تمارد مزو الف نفاتات غحافات حنتي لو اي كيلو لهم مسوم نا بجايلك يو لايك وات ذا فاك ميكي جديد أبغى دور كاسهون أسمع ما أزنقا يركب كل يوم أنا دا تصلي يوم نديت يوم هاجر وعندلو تصلي يوم نديت له تردي كله بتعمي كستاي كوينو مشان لك كم تفلتي خاصها كله تفلتي هاي راداري بتعمي تينات كا أكايدا بمن تايفتو مسيدك قرح قول عسي ندابل عيزبكي دبها المسلالو تردي كله جديدة أزيها كم أدمي هذا يكونس أزيها قرحها أدمي هذا يشتي تهونا ما عندها جن بتعمي قفيه بتعمي دسي دبل دما دقنا فتهوي أديون أبوني صدروا مالد السخاء بنقص النتكا أبدقى علم تسديدك عبيخا كن السخاء ننفسي كيبالكا بكا نتيومنا عشتو واتكا أب إيرتران زلو أنا كأبيومي أبوين عدين أي سلزا أبيوني لكا بتتخدو ستايل بتعمي بكا دس دبلن كالصالي هردي كالو برازر سلزي كم زيوم أين السباك كتنكفهم أيتخنيها ولا وشتخام أي قبر الكالينو سلزي قوبز كانوا أتقن كم زنات كايكونوا كم زنات كاتتخونوا نيروم أي متنكفنا يوم النيرنا تريها سلزي أنا كند بأخا سلزي التأمامن مالتي تردي كالو متكل كانوا فوق إخاني ركابتي بتهجراونت أب صدر خادلك ريسبكت أب هاجر كادلك دسي دبل جديد حوي يعني بقلت سيد بلا كان تفلت أنيخا نتا صعدا يدبلا نتا كيح يدبلا سلزي قوبز ناخا تردي كالو كل التوالد سلس توالد تهابناكا بتقرينيا تسقمي بلنا نحنا كماخا نفوق خابك عسخا تردي كالو بعلي تحسن حانس داخلني دار كامي كعوي كاب جيدل كاتسو على سيزوما الكاتسواني كاب جيدل كاس خبسو انا سيزوما الكاتسواني بلا كذا جيدس كده فمالته زوما ممكن دار كاتو سلسه سيد ليان حتى داخلني زوما الكاتسو زوما اسكبر بسعدي زوماي هجي زوماي تبل درف كمان يقبا كان اخذا بحكي يا لذي الجديدة يتصلوا أحوال جديدة كون عسلي يا زي كبلكم زدلي كم تلاقي قدم بقى مرعى كلمة سينا بلا تخدينا كلمة سينا مرعى قبل أوشر ولا ولا صام قام بساقة كم زي أبسميتا توين كم زي مالسي دحاني خلتك كم حجوا في المرة عيال يركا لهم بقول كم زي سمعت تاتي خا سمعت وجه كانوا قال كم زخري كان كلوس كبينا تور الله وي وريدي كاسي غرمني ستاندي نو حجي انا انت كاب كله من اسيات فتي بايزوي تردي كالو انا كندي مس من اسيات معلال دس يدبلني تردي كالو كندي اوينا نسرح دلنا انا سب كم زي نيشتيو ابي قال ايبلني تردي كالو دخونه هاتي نسوق الزارب ولا حنتي ايصقمني ولا كاب قدم تفلطني خابوي نيرا እንደገና እዚው ህዝብ እዚ ተረዲ ካሎ ነጽል ካዮ ጽቦ አይኮነን ቤጉ እንደህር ነጊር ካዮ ባአጉ ጽቦ ተረዲ ካሎ ባአጉ ንሱ እንዳ ተሳተፍካ ክትዘራረብ ክትገላለካ ሐቄዶ ያ ብራቮ ያ ثانك يو بزخونه بتاع دس يلني جريده حوي سلا زرخبكها صادو نقبر الله حد جيم او قاعد تخلينني خاقن جريده حوي ترفكا
جيمر هون كار الله خاصان عاود كار نغير عاد تقبل بعد لك كاسي كده صار فيمس عندي خاصة يا بمدب تغينا اي كتكلن نغا وا بمدب ولا بمتى نقبر لا بمتى نقبر لا ناي قصرا نقبر لا مالت ناي قصرا جيم مالتي سوري بقصرا አንዳ ደለደ ለሆነ ናአዶናይ ወይ ናአዶናይ ሰበይቱ ወይ ታሞራ እንደ ደለደ ለ እቢድ በለ ፍሊ ወሳድማ ጽባውት ያው ወይ ናአሞራ ወይ ናአዶናይ ሰበይቱ ወይ ናአዶናይ ካብሰለስ يوم حاديም ደለለ አዶናይ ዚ ጀና ገለት ባህል ጓልዲያ ጀና ወይ አዶናይ ባዕሉ ወይ አሞራ ካብሰለስ يوم حاديም حراይ ዝበሉም ሰም በመደብ ከምዚ መደብ حاديም የም ከዚ ሳደርጋ درجة سرس عمد غير الله بزح غير كلا እንደገና መመርዓው ድማ ይለካ ኮይ ሕጂ ተረዲካሎ ጀዲዳ ሐው አይ መመርዓውስ بسري አድመንት አናን አሜሪካ አድመንት አናን ዘመኪናይ አውስ ደሃ ዝውር ዲሃላ ዝውር ነደለው ምን ተረዳ ላይ ማለት ተረዳ ተጠንቀመል ቀሲልካ ዝغلق እንደኸና ኮይና ንገብረደለና ንክነፍሲ مو جنزم كان دا أرى خيخا أن كانوا تبيزي غير كايو وأنت هذا نحاو خدا نسم بعايك الزارب انرجي والسغلي بكم حلفي جزيت كم والله مسم انا بزي معلت $10 يدت والقى معلت كاب هاي ناب الباما بس يا خملس كنت $10 يا خردي غاني شيخ خملس هلا نحاو هذا با دامو كالندي برازري اسك عاما اسك تمت اتاكي دفنا ومني تعاما تمت من تعاما تمت مني نمني انت هيدا زارم ناسكبا እዚ እታ አጀንዳ ግን ሕሲርካ ያሲልካ ከተነዋሐን ይርካ ኖ ሚክ ነፍሲ እዚ ሶሻል ሚዲያ እዚ ኖርማል ዝቀሊል ምስከርኩ ረአየና ካብ ኤውሮፓ ምንት ባልባል ክትብልያ አነ እመንን ብለካ አለ ባልባል ትፈልጣራኻ ኖ ማለሲ ክሳረዲያኒ ክትነውሕ ይነርዋኮ እንዳ ሾ ድማ ሰርፕራይዝ ትገብሮም ድማ ወምስከድካ ድማ ይድበለጽ نادر حجاز حيلي الله ترديغاني كزحلا وسين الله إيروبا مسكون كوزي بال فلد غب بال بقى يمان بل أقام بال ترديغاني بقى بمحر تنكت زمن ده أمي لازم دابويا دفو دابويا ها دفو دابو دبهالا الله بإثيوبيا تفلتوني خد دفو دابو دبهالا الله هم بتوش دبلت يا تبوي سمع أنا حتى كميك نفسي أنا يرتراو خاجل يرتراو الناس كمرة حرور حموم كابزم حجزي الصغا تويل كعابي خابي تبيا يرتراو ده ويس أبي يرتراني يركان تبيا غير كاو تبيل كشنو كم هي حجيز زمان ميشل با تقرا كم هي توي جديد حول حاجة أنا بت هيستوري دم تأنسي أب جزء مل زينا وسل علمي إيش حصون يرتران أرساباسي بيرتران أتمحضر نيرايد بال يعني هو عاد عدونا له دفولتنا حد عمي سرح نيرو بتعمي نفع بتعمي هبطة مع تراكت قرلوا أبي تبي أنقولوس كم دنا إيرلاين كستاي سرح نيرو دنا ميكانيك كستاي سرح نيرو ترى ديهاني هجى كنده هبط نيرو أبي تبي أزنور عمي شذا نبيرتا تزمس إيرتراسي لالدواي مقبرو يدبا دورة تفكر هو نحن أبي توبيا ترى دي كانت هجى عبزي حجرة أمحارة ويجر ويشعل خلوها خرين كلها مرة أنا سمعني ترى ديغاني هو كم زي علال مثلا هون إنزا هجر زيا عقم نفسها خسابة توصل لازي تجاري الكلا هاجر كلا هاجي خساب زجر كلا لا غير ترى خلي كلني ترى ديغاني أنت عندي مسيرك جديدة حوي الله زيهم ساكتين زيهم سيدو معود صاركو قال ملا زيهم إلو زلمدو زيهم شايدو قال ملا دكو كمو عينة عمر دلوهم سواتيو نحنا أبي توبيا توليد أبي أب نازريتي أنا توليد أبي إرتراوي ببوين بدي تردي كارلو أبوي سي بتعمل تنكحتني إرتراوي كابتيوم حيالات بزخونة دحن باك جراوند نايفازري كجلس أيدلني مكنياتهم ترى زلوي الناس النتي إرترا بزخ واقع دخفلي بايزوي هجي اتزقر مكا جديدة هاوي أبوي بتعمي بهاجرو حمومي
ندي كمرعوا خلو أبعد خيدي تمرعي واحد جرمك أبي توبيا قوال سئين يكونن ويسويت سئين يكونن أبوي تردي كالو جن أتي إرتراونت تردي كالو أوشتم كساب كندي كم دلو مرد أتايز دهراي نحنا تولينا دما بزناي ويانا بعلم دمسو شعبيا إرترا كساب إثيوبيا زهتوهم بومت مالسي كابتيوم قدامو زتتحازه أبوي مالتي تردي كالو تتحيزو نإرترا خيدو مجنبريا كابتيوم كالا أي زور دما نحنا نإرترا خيدنا سلازي نحنا منقستي إرترا يفلتنينا أي منقستي إثيوبيا يفلتني UN دما يفلتنينا أي تردي كالو أنا سي بكا إرترا ويخامو كينا بحاجر كاز تبحالكو سبي يعني رأيومو هذا دما أبي إرترا زنبر سب جيب الدعي كون نزي أبي إرترا زنبر سب من محدارو دي فلتو وي اتي منقص دي فلتو إرتراون تباهيلو زنبر دما أبي إرترا مالو كوارلا اللي جديد حاول سوري قبا هو أزيها بسنة سرعات هذا منقصن عالم زفلتو سب إرتراو تباهيلو كابي توبيا زخدة سبسي نو أم عريك بلك خلص انت يسمعك كم برازر كم سمع لتي كتفرد كالدقاسي انت يسمع حاجة أنا حاجة مجمرة خدمت تلا حاجة قلم سراغ قاسي حسوا كاني كم زي تنبين همسيل كان يركا مجمرة مزراغ هو تنبين أبي يوم تنبين رازي مونغو أيام حارو أي تقارو بس مونغو مشالو هو بو اوكي كمو مسيلة كان يرى مجمرة يزيقن مجمرة هاي فلت هو رايا من اللوزي هو بس استقراي مالتي اوكي هو anyway زغانا خوين حجي مستملسكم تحسكم تملسكم زغول هافت زيمن وسيدوا زغول هافت مسانتاهم ترى سيد ملس مسانتاهم ترى ملسكم زرا جديدة تاي زرا ولا كندي نجارات تطفيو تاي زرا ولا حجي بقى لحد نجار سبسي ببيجامو استسدد له صان ما تصوت الله هيكون ገንዘቡ ይዙ خملس ببيجام አብለካለሁ كسا ጨካናት ባይዘው ወያኔ በጣም ጨካናት ቀልል ከይመስሉኻ አደ እንስቲ ካብ ሆስፒታል አውጪው ምሳን አስተሰጎጎን ይራ መኪና ዘወለደ አይኔ እንዳራው ዘወለደን ይራ ጻውታላ እስከመሃል አብቅድማ አምላ لا اله الا الله محمد رسول الله አብቅድሜ ብለካለሁ ኮልደሌ በጃሁ ምርዱን እንዳበለት አውለድዩ ይልዋ እትትግራዋይ ሓደ ፖሊስ ሓደ አውቲስት ታይም ዶስዱኻ ሕጂ እዚ ጭካነ ሪና ኢና መፂና ባይዘው ያብቲ ኤርትራ ተወሊዱ ዛዓቢ አይፈልጦኒ ነዚ ኤርትራው ከምዛ አይነት ሽግር ደጋጠሙ ረዲካል አይ ደይፈልጦሉ ማዓት አለው ሕጂ አብዝ መፂኦም ከምዚ ኮይና ለና ጽምዶ ግበር ገለመለ ድብሉ ኻድም አለው ረዲካል ሕጂ نحنا عين رسالة اي انس تاناي صمدوكو انا بيرسونالي سلام مفتار مس كله صبغ اندي كن قدم سلامتا مس خاب غزا خيد جمر مالسي منسي خمي يبال الله خمي ورا الله خمي لا تفاضينا نبر على نفس الدسي نوت منسي خي تحقق فطري الكاسي تمال تمانكو مساعتهم معنا بايسومنا بسونكم مساعتهم صحواتنا تبايزنا تبيلنا امودا قدن قدارم معنا كل تحوات يتعارو اوش تجازر كل تحوات يتعارو ترى دي هاني انا باي وجن مسلين نتي بلز الكازيناي you تداري بالون يران ماجي I personally don't support لك همزي مس تجارو نحجي بيجي كينات نحنا صحواتنا مس سراويتنا مس منقصو غينا تطويلنا خني تشفشفنا له ترى دي هاني كندين دا تصرفنا كندين دا تبلنا مودات نعرق إلهم عالم عام صحاتنا خنعرق تجمع له وصايك بلواني وصايك بلواني أي فتواني زي طاب بلاش نحنا خنصر هلا هنا برافو صايد بدك هذا لو قبس هجي كنبقى سيبنا باي ذا واي أبى حدا هاجر جمع قال ما هي ما تقول له بك أدنى أقول بك أسير جو خابزي بك بدر حسكو صعش يا خاجر لكو قال له هاجر يا محمد كبد أنا بتعمي وأنا سي امبارك بيني وانا استحاري ام ديم ولا تويل دم يندقول انا قال لي مريم ما زبا امبارك لبنا في حق ازارب خمسي they act like they went to university PhD خمسه حظ غيرم قال زاربو بقى ها قال له لا ارجع زخوني لك حسب نحرا ايوه تاير مسيرك خمسه لك حسب صار له كلا ود شهرت تا قال له اعوذ بالله
أو كستايتي دخمت كوي كلمة أسكوينو تردي كالو حدثي نحناكو تام جمرياك على سنة فلت عندي خانيركا مالسي إرتراو النتدفير الناينا كلها أنا تبقي سنانو تردي كالو أجيب فلات إخون بدي فلات دك سبات كجاي جاي خولي محواتنا زي محواتنا بقى أمن بملعلهم نو نوريلنا أنا نسخان تذكر إن كوينكا هجي بس قدايزي يو نعين أخنت توابيل النمبر نزي محواتنا تسألينا يكوننا نحن بايزوي جن الصوم انتهي بلو خمسي لكا مور بقى كتسألوا زا عينتو سي يقصقصها بقى تسأل أيوم زيوم كوني حاجر مادي أيوم جنا ملدو نايدر قوت نادر منقست إيرترا سمانة يمكن نهاجر مادي يكون إيرترا تبال هاجر كدمسس 3-4 عام زيرو قسم مسؤول سلام زجبر نون دزمان يسيب عفس تزاربه أفهم قبرنا فلالي ردي غاني نايدر قوت نادر سي كقتلو خلو إيرترا سي نزيوم محرز زجبر كو شعبي هيكون عندي هيكون الود زي جاي حلوي مالتي تردي كالو رايت هو سلازي نزي نجر زي ايردوني مقاليهم فهمت دبل كايوم عفافا سلازي هونو انتا يزر رأيهم مسيلكا اموها كنجركا جديداس كنجر ابز فيستيفال زي فريحهم زترفون يرومدو اي نبرو قلت غيركا تزارب ابي فيستيفال ابت نخدو زنبرنا قال سسي كنجركا امدغا دغفتو خوينوم سي اب فيستيفال زي مصو زنبرو سبات አለው ዶ የለው فريحهم يهلو هونو يس ما أتنبر كنقرك حج أنا جن لبينا في حاجة خاين نيرها توديها هو موسو كيد لك كارلو اتيوم دي كدو زنبرو جن حج جاكانو خصاصو الكيد ليلهم دكالو اتيوم زي كدو تعبيهم زعلفو زنبرو حج جن بقى حيالات كوينوم كم تسوم بقى جبرتن حدقتن كوينوم ابز ميديا نريهم دلنا السومين لم يقربا أريد كالو سلازي كم زيوم عينت نورامات نعي ولا حنتي طلع يبلن ندي كم زي سيلكا امسلو نت يس بليز يا اجزي قلت بزرراب صبغ يا رادال الجوج ابزيا ميديا زيا نفالطينا كلنا احوات كوينات مسمصت هادمو كوينات مستفق دما قلقل تبلو نفلطكومينا ስለዚህ አብዝ መጽሁም ቻብትል ولا قلبتل صقمي بلين اسخا إلو سلازلمدكاي انا قلت غير خنركا ادغي تمتكم نحيلو تمرعو ابتا إرترا توليدكم دعابكم زيوم تتصارفوا دلكم مالتي زيا إلو تمرعو إلو مسمتتك دما اسا زولدتو تتكو كم ندابلكم دبصاهم تاي تصارفكم اي تصارفكم ناي ولا حنتي كونن دخمتكم يخم تقلصوا لهم انتايلو اسكا نعنا بارايو دك امحارو دك عربن الورا انا مكوصي حجي موصي يترفني غاري من نوداي نايزو ماسياسك انتي خد صحب دله خابسك سوري مرد ابي ندكو بارايو مسدهنا كلا باكي داويد باريا بلون نتي زمدكا ويندمان مايك قرسم يبلكانيرو دغافي خا تقوامي خا قرسم يبلكانير تاينا انا كمساغن الكادما وا كوليت كا فرطكانيران دامو ابز ميديا تفلطن انديها اندي امتشي الصو اندين نو امان نو وي سلام نو اندين نو هابي فرايداي مان ثانك يو تو يا رادالي بيس نو بيس نو አለሁልሽ እንዴት ነሽ مان انا كزي زبقا እየተጋፋን ነው ፒትሮ بيس نو ልሽ ኩራሜ ኤርትራዊ مان يس አባባክ ዲ አሁንማ ካንቺ ጋር በቃ መካኒክነት ጀምራለሁ እያልኩ ነው ኧረ ና በእናትህ ና ያስፈልገኛል ሰው ና በእናትህ ታግዘኛለህ ና በእናትህ مان ና እንዴ ቀርበሻል ወደዚህ አካባቢ ነው እንዴ አዎ ካንቺ ጋርማ ሰራለሁ ኧረ በጣም ና በጃኻ ና ሳልሳይክን ወደ ሌላ አንድ ነገር እንከፍታለን ና በእናትህ
አይ እመጣለሁ ከምር በውስጥ ጻፈልኝና እናወራለን ከምር እሺ እውነቴን ነው ከነዚህ ጋር ከምትጨቃጨቅ የራስህን ነገር አድርገዋል ታዲያ 6 ዓመት ሙሉ እኮ ይኸውልህ ምንም በቃ ይኸውልህ ሲሳራል ሪታየር ያርጉ አሁን የሪታየርመንት ገንዘብ ይስጡህ ማን አዎ እንደዛውን እያልን ነው ትብዲ ኻታ ህዝቢ 6 ዓመት አገልግሌ ሀቡኒ በሎም እጂ ከምዚ ሰራሕካዮ ካል ዝግባካ ስለዚህ من تايبون مسودك إيفي يا دبوني كنقرأك حد صار كنت أخبوني حنتي يا جاي زيت تكسبر الدنيا تايبوني بعلا خاص راح ياخذوني فاتي كوتني لا أسفل جنبك سو هون أنت يراس النورو مين أولاد you know አይዞሽ ምንም አለ አንድ ቀን በውስጥ ጻፍልኝ በእናትህ እንገናኝ ምናምን ነው ያ ወደ አሜሪካ ከችላለሁ ወደ አሜሪካ አካባቢ ከመጣ ነው እዚህ ወደ አሜሪካ ነው የሚኖሩት አሁን እነላላ የሚባሉ አሉ ጭንቅላታችንን አላሉት እኮ ይገርማል እዚህ ከነኚህ ጋር ስንጋፋ ላላ አንተ ከላላ ጋር ካወራ በቃ አንተን ለበልህን ወደታች እያደረክ ነው ተዋት እሷ ነው እንዴ በጣም እኮ ነው የሚገርም እሷ ዝም ብላለች እሷ ዝም ብላ ነው አንዴ የሆነ ነገር ትላለች አንዴ የሆነ ነገር ትላለች እየጦዘች ነው መሰለኝ የምትናገረው እየጦዘች አስቸገረችን ይገርማል ያ እሷ እንደዛለች የሆነ ቤት ትገባና የሆነ ሐሳብን ስትሰጥ እንደዚህ በቃ አይደል ማከብ ትገባለች የሆነች የርጎዝ ሙዱን ትሰብራለች ይዘ ያ እንደዛ ነው ስሙኝ አንድ ስው የተደበ ሰው ትደግፈዋለች እዚህ ጋር አምጥታ ይገርማል በጣም እኮ ነው የሚገርም ዝም ብላለች እሷ እንደ እርጎ ዝም ብነች ጅው ነው የምትለው ሰው ምድማ ፈሪሕና ዲና አዚም አሊ ተረዲካሉ ሁሉም ከሞዲየም ገለመለይልናኮ ኖ እንዴ ያየሽ ሚኪ ሌላ አንዳንዱ የራሱን የሚሰራል የራሱን እንደዚህ አንዳንዱ ደግሞ በቃ አላርለ ጊዜ ሲጠፋበት ወረዛ የሚሄዳል ትክክል ከሰራ እዚህ ትኖር እውነቴን ነው ወደ ቢዝነስ ዓለም ሂድ አሁን እንደዚህ ዝም ብለው ጊዜን ከሚያጠፉበት አረከችላለሁ ነው መካኒክነት በጣም ነው ደስ የሚለኝ ደግሞ አረ በጣም ጥሩ ስራ ነውና በእናት እዚህ በተለይ ዲዝል እነዚህ የትራኮችን በተለይ በአንድ አመት ውስጥ ነው ሚሊዮነር የምትሆነው ዋው በጣም የዲዝል ትራክ ምናምን የምትሰራ ከሆነ በቃ የትራክ እዚህ ደግሞ ብዙ ነው ያሉት ስለዚህ ይሰበራሉ በየመንገዱ ነው እነሱ እንደዛ እንትን ያርግ የሞባይል ሜካኒክ ሆንክ በተለይ ደግሞ በቃ ተጠርተ ነው የምትሄደው በቃ ተጠርተ ነው የምትሄደው በሰዓት ነው የምታስከፍላቸው ምናምን በቃ is very good man ስለዚህ ብቻ ነው የምትሰራለው አይፊ ማለት ከሰው ጋር አሉ ካንተ ጋር ነው እኔ ሁለቱ ስቶር ስለሆነ 12 ሰራተኞች አሉኝ ትልቅ ነው ያ ስለዚህ እና እስገስ ግድ ነው ይሰራበታል ምንም ችግር የለም ግን ያው እንዳልኩ እንትን ብዙ ካስተመሮቹ አበሻም ቢሆንም ሁሉን በዚህ የመጣውን ነው በቃ ምን ሰራውኛ ስለዚህ ይሰራል ማን ከሰራ ይሰራል ትንሽም ነው የምትሰራው አይደል ሁለቱንም ነው እንትን የምታረገው እኛ አሁን ሚዲየም ትራኮች እነዚህ ትንሽና ሚዲየሞች ትላልቆችን አንሰራም ኦኬ መካከለኛዎቹን ማለት ነው አዎ እነሱ ነው እንጂ ትላልቆቹ እኔ ድሮ ነው የተጸጸትኩት ለትራኩ ላይ ቢሄድ ኖሮ ደስ ይለኝ ነበር ትራኩ ላይ ያለው ገንዘብ ተው አረባክ ዘራይ አንድ ቀን እናስተዋውቅልሻለና ታዲያ አሪፍ ነው ታዲያ እንደዛ እንትን ካረገን እንትኑ ትልክልና ዋላ አድርገን ቦታውንና ያ እና እንዳልኩ ነው አይዞ አትንተናትል ለራሱ በእናት አሁን ያረከው ይበቃል ገባ ስለዚህ ይበቃል አሬ ይበቃል እንዴ የአፕሪሺየት የማያረጉ እንጂ አይዋጋም አለኮ አባቴ አደረስካቸው ይበቃቸዋል ከዚህ በላይ መፈለግ ቢታችንን ሸጠን እኮ ስንት አመት ታገልላቸው እነሱ እየፈሩ አሰባቸው
እየተንበጫበጩ አይ ነው እንደዛ ነው እኮ አይዞ ሚኪ አይዞሽ ዛሬ አይ ነው በቃ በቃ እዚህ ከመጣ እዚህ አና 100% እኔ እንትን ሰፖርት ካንተ ጋር ምን አምንሻለሁ ብራዘር አምንሻለሁ አንበሳው በቃ ሃፒ ፍራይዴ ኢንጆይ ዩ ዴይ ምናምን ያው ስትገባ ደውልልሻለሁ እንጣጣፋለን በቃ ሃይ በል እሺ እጽፍልሻለሁ ብያለሁ እሺ ብራዘር ቴንክ ዩ ባይ ባይ አሎራ አመቼታት ራእዮም አመቼታት አዝዮም ብሩኻት ጽፉፋት ምሁራን ከም ወንድማ ተረዲኩም አሎ ነንሕድሕድና ዋላ ኣብ ኢትዮጵያ ከምዚና ንረዳዳ ነርና ሪኹም ሞዶ አመቼታት ከምዚዮም አመቼ ነምስ አመቼ እንደህር ቀሪብካ ደርቢ አይድርቤካ ካብ ኩሉ ትደስ ድብለካ አመቼ ደርቢ አይድርቤካ ምክንያቱም ንሕና ምስካልእ ዜጋ ኢና ዓቢና ግልጽ ገይረ ክነግረኩም ምስካልእ ዜጋ ስለዛዕበና በቃ እቲ ጽቡቕ ነገርን እቲ ሕማቕ ነገር እንፈልጥ ኢና እቲ ጸገም ኮይኑ ደሎ ኣብ ኤርትራ ተወሊድካ እንድሕር ዓቢኻ ኤርትራዊ ጥራይ ኢኻ ትደሊ ወይ ድማ ነቲ ኤርትራዊ ጥራይ ኢኻ ትጭቁኖ ከምኡ ኣይኮን ኣባምቼታት ክነግረኩም ኣቦታትናሲ በቃ እንዳውረሱ እዮም ድኸዱ እቲ ምውርራስ ድማ ሓዎም ኣብ ጥቖም እንድሕር ዘየለ ዋላ ጎረቤት ይኹን ጉዳዮም ኣይኮንን የውርሱ ኸ እሞኻ ናይ ኣመቼታት ባህር ክነግረኩም ሓንቲ ኣመቼታት እንድሕር በጊዕ ሓሪዶም ንጎረቤቶም ድማ በጊዕ ሓርድዮም ደስ ኣይብለካ ከምዚ ዓይነት በቃ ምሻለካ ደስ ድብል ባህሊ ይደለና ደስ ድብል ባህሊ ሕጂ እዚ በቃ ምስ ኤፊ ብራዘርና ድሰርሕ ሰብ እድለኛ ይበቃ በቃ እንዳተሓጎሰ ይድኸይ ተረዲኩም አሎ كمويتات يبقى مش قالوا بقى انا كم زيوم اندحر سريحك ولا دسرحك خوينهم انا يسمعك كاني بايزوي دربيهم ساي دربيو خاني بحد صير يد بلا كارد تمنفعات ناتك خون كله بقى تمورال دماناتهم تمورال مهاب ناتومي ترديكم قالوا سلازي كم زيوم امچيتات مبزحتو ايتكسروا ክትከስርዎም ይብልኩምን ምሶም ክሰርሑ ከለኹም ድማ ሕጉሳት ኮይንኩም ይኹም ትነብሩ ሕጉሳት ኮይንኩም ይኹም ኣብ ስራሕኩም ቀጻል እንደለኩም በቃ ታፍ ክትከውን ኣለካ ኣብ ስራሕ ኩሉ ግዜ ኤርትራው ድማ አይሕመን ይባይዘው ይብስራሕ ንፉዓት እዮም እሱ ካለ ወረበላታት ድማ ይህሉ ወይም የለውን ማለት ድማ ይኮነን ገለገለ ወሕዳትም ግን ካብ ሸህሲ ሓደ ድማ ይሳን تروفا دخونا مالتي كابشة حدا يدبلكم دلو اي سان كله بيرفكتي ايكون كله لكم دلو ترديكم مالو كابشة حدا سب قدني حماق كهلو ترديكم مالو الازي ازي مثل يا رادال جوج يا هو شكور كوين عني لكم من اين داتا حني زينكم سيلكم من عندكم وإيرتراين حتى إيرترا تولدكم دعبو نحناسي هرديكم قالوا ميكائيل يشمناكم ميكائيل كولد كلكم ميكائيل يدمسل نيرا اب ايرترا مسكنا عني لك انا عند اتحني زينغو مسيلنا حنساب تفحشونا حنساب صغرونا بطابيلنا يون مسططو تبلو حنساب اذننا كم زياده بلت يا نيرا كم زياده تغبروا صعدا كحرك كلور يخم مولو اذنو قيح يدغون كم يغون ناتنا دم نا ايرترا كده كحرك كلو انتايسك ولع دبل اسك نغر مسك نفلت سب ኤርትራው كحرك كله انتايو قيح دخو صعدا اذني ريخم اندحر كوينو اندحر حاريقو بربريت تمثل زي ኤርትራው كحرك كله بمنتاي خاتفلطو افنጫ انتاي تبلا فنጫ شالوم دما ديت فلط عينو عينو يلو حدا جنبار هو من البات هو جنبار هو تطرطري يرترو حركه وصل فيو اتو اوكي كاتلوس كذا صحافو ኤርትራው كحرك كلوسي انتايو دحر درع اب حرقانوس انتاير افنچو ديو عينو ديو قندبو ديو اذنو ديو منكسو ديو ملحاسو ديو
አፍንጮ እንታይ ክንብሎ ኢና አፍንጮ እንታይ ትጥዋ ከምዚያ ትብል ሻሎም ድማ አፍንጮ ትጥወዲያ ወላ ስታይ ክንብል አፍንጮ ትብልላ አፍንጮ ቀያሕ ትኸውን በርበረ ትመስል ኤርትራው ጋር ከሉሲ እንታዩ ድፍልጥ እስከንገርም بقالو شربطة يملكها بترقيتوس انتاي بزوح مشان يبزع يملكها له عدد هذا على أبا فراس دابي بزوح مشان دابي شكاك أنا حجي تسيف اللتن كزارب كلوك صاف جي تساخو 3 ساعات كن دير له اي تساخو زي تخون هذا ኤርትራው ጋር ከሉ ደም ስሩ ይዝገታተር ከማይክ ይወላየው ደም ስሩ ይገታተር ካር ከሉሲ ደም ስሩ ይዝገታተር yes ኤርትራው ጋር ከሉ ደም ስሩ ይዝገታተር ከምዚ ይድብል ገብረ እግዚአብሔር ሽሙ ነዊሕ ቁመቱ አይፈለጥም እስከ ሓደ ባህለ እስከ እንታይ ሻሎም